ادي ادي ڪهڙي سوچ ۾ گم آهين؟ ادي سوچان پئي ته ڌنو ڌوٻي سٺو ماڻهو آ يا ڪنو؟ جيڪو اخلاق جو سريلو آ نه ته اهو سٺو ماڻهو آ ۽ جيڪو شيطانگري ڪندو آ نه اهو گندو ماڻهو آ. ماڻهوء کي شيطان ٿيڻ ۾ ڀلا ڪيتري دير لڳندي آ؟ ساڍا ست خير ٿيندئي. ڳالهه ڇا آهي؟ ڀلا ڌنوء دعوت بدران کلا کارايا ٿي ڇا؟ نه ادي، ڌنوء ته دعوت سٺي کارائي آ. هاڻي ٻه ڏينهن ماني نه به کاوان نه ته خير آ. پر. پر وري ڇا؟ ڌنو مون کي ائين گهوري گهوري پيو ڏسي، جيئن هن جون نظريون مون کي چڪ وجهن ۽ ڌنوء جون واشيون ڪنن سان وڃي لڳيون هيون. ڏند ته ائين پيو ڪڍي، ڄڻ گدڙ بگهڙ کي پيو ڏسي. ڪاوڙ ڪري رهيو هيو ڇا؟ ڀلا ان کي ڪهڙي خبر ته تون کائڻ جي کڏ آهين. نه ادي، ان کي ڪاوڙ نه، پيار چئبو آ. نه ادي، هو پيار ۾ مون کي ڏسي پيو ۽ وات مان گڦ وهيس پئي. واه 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 او اتي رکيس نه جوان جي ڌيء، پوء ته واه واه ٿي وئي. واه واه ڪيئن ٿي، ڌنو ڏٺو اٿي، ڪراڙو ڪنهن جاء جو. چري، پوڙهو اٺ، ٻه ڪنواٺ لهي ٻه. پر هي اٺ ناهي، ماڻهو آهي ۽ هي ماڻهو ٽڪو به نه لهي. چري، مرغو ڦاٿو آ ته ان کي ڊوڙائي ٻاهر نه ڪڍ. سير ڏينس سير سير. پوء ڏيانس ڪاتي ڪنڌ واري. چري، نظرن سان ڪهيس، هيئن اکين جا اصل ائين وار ڪريس. نه ادي، ڪراڙي مان اڙجي وڃان ته پوء؟ چري، تون پئسو ڪماء پئسو، پوء کي پوء ڏسنداسين. بزنس ڪرڻ به نٿو اچي. راحت ملي ٿي درد ۾، مان پيار تان صدقي. السلام عليڪم سيٺ ڌنو صاحب. وعليڪم سلام وعليڪم سلام ويهو الڙ خان ويهو. ها مهرباني سيٺ ڌنو صاحب جو ڪرسي ڏني اٿئي. نه ته بابا اسان وارا ليڊر ته ان ڪرسي جي لاء وڙهي وڙهي ملڪ ڇڏي ڀڄي ويا رک شرط. خوش ته آهين نه ٿري ڏاند. هاء هاء هاڻي مڙئي ڪجهه فرق آهي باقي ان ٽوني مون سان واهه جي تعدي ڪئي آهي. ها سائين واهه واهه تون ان جي لائق به آهين منهنجو مطلب آ ته توسان وڏي بي واجبي ٿي آ. پر هاڻي اهو ڪٿان جو انصاف آ ته مڙس کان زال کسجي. اهو مشڪرن جي ڳوٺ جو انصاف آهي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.